ጥዕና ሀበለይ ከመይ ጸንሑ ክብራት የተመልከቲ ቴለቭዥን ድምፂ ዕነ ትግራይ ነዝዕለት ዝበልናዮም ዜናታት ሒዝናልኩም ቀሪብና ኣለና። መሪሕነት መንግስቲ ትግራይ ናብ ከተማ መቐለ እንተኣቱ ብነበርቲ እታ ከተማ ንከባቢኡን ድሙቕ ኣቀባብላ ተገይሩሉሎም። ኣብቲ እዋን ኣቀባብላ ንህዝቢ ትግራይ መልእኽቲ ዝሓለፉ ፕሬዚደንት መንግስቲ ትግራይ ተጋዳላይ ዶክተር ደብረፅዮን ገብረ ሚካኤል ሓየቲ ሰራዊት ትግራይ ብዘመዝገቦ ድሙቕ ዓወት እንኳዕ ደስ በለና ብምባል ዘረብኦም ምስ ጀመሩ ጸላእቲ ኣብተን ዝሓለፈ ኣዋርሕ ኣብ ትግራይ ዘይፈፀምዎ ሰይጣናዊ ተግባርን ግፍዕን ከምዘየለ ሓቢሮም። ብኣንጻሩ ህዝቢ ትግራይ ብግፍዕታት እቶም ጸላእቲ ከይተሰኮነ ኣይኮነ እንዶ ንጓናስ ንዓና ንደቁ እውን ዘገረመ ጽንዓት ጅግንነት ፈጺሙሎ ኢሎም ኣለዎም። ኩሉ እዩ ዘብለና ብዙ ብዝኽርከየ ክንደይ ታሪክ ተሰሪሑ ክእመን ዘይክንሳርሕ ንባዓልና ማለት ብካልኦት ደቁ ንባዓልና ውን ማለት ደቁ ዝኮንና ግሌና ድማ ተጋደልቲ ዝነበርና ካብ እዚ ህዝቢ እዚ ሓድሽ ዝኮነና ኢና ሓድሽ ዝኮነ ካብ እዚ ህዝቢ ካብኡ ተወሊድና ተጋዲልና ከነመሓዘሩን ጀሚርና ንመልስካ ሓድሽ እዚ ህዝቢ እዚ በዓል ታሪክ ክንደይ ሰሪሑ ሕዙን ክሰርሕ እዩ። ኣብቲ ኣንጻር ወረት ዝተገበረ ተጋድሎ ህዝቢ ትግራይ በዓሉ ቀላሳይ በዓሉ ድማ ፈጻማይ ከም ዝነበረ ፕሬዚደንት መንግስቲ ትግራይ ተጋዳላይ ዶክተር ደብረፅዮን ገብረ ሚካኤል ገሊፆም እዮም። ብተወሳኺ ጅግና ሰራዊት ትግራይ ዘመዝገቦም ዓወት ፍሉይን ድሙቕን ከም ዝኾነን ግን ድማ ሙሉእ ከም ዘይኮነን ዝሓበሩ ተጋዳላይ ዶክተር ደብረፅዮን ኣብ ልዕሊ ትግራይ ግፍዕ ዝፈፀሙ ኣካላት ክሳብ ዝሕተቱ እቲ ቃልሲ ቀጻል ከም ዝኾነ ገሊፆም ኣለዉ። ነዛ ጉዕዞና ዘዕንቅፍ ዘንኮራልፈና ሆነ ሓይሊ ግን ኩሉውን ኣይግባእ እንተኾነ ብሰላም ይውዳእ እንተኾነ ብሕጊ ይውዳእ እንተኾነ ብስርዓት ይውዳእ ብፖለቲካ መጨረሽኡ ንሱ እዩ መሰር እዩ ብሕግን ብስርዓትን ዝኣምኑ በረሃቲ ክሳዕ ዝመፁ ግን ኣርስና ቀፃል እዩ ተቐጥቂጥና ተበሳቢስና እውን ኣይነብርን እዛ ኩሉ ግፍዒ ዝፈፀመ እዛ ኩሉ በደል ዝፈፀመ ዝሕተተሉ እናበልና ክናትዛሩን ኣይነብርን ናፍታ ስርዓት ክነትዎን ክእል ኣለና ነዚኦም ናፍታ ካኣትዋ ዝግብኦም ከየተና ድቃስ ከምዘይብልና ክንፈልጥ ኣለና ተገሩ ድቃስ የለን ሕሳብ ምውራድ ኣይኮነ ብሰላም ክንነብር እንተኮይና ብዛዓ ዝተገብረ ብምሉ ሕሳብ ክውዕፅ ኣለኹ ንጫፋጫፋ ይበልና ነበሳበስ ይበልና እቶም ዘጫፋ ዝጨፍጨፉናን ዘበሳበሱናን ግን ክሕትት ኣለዉ ከም ድላዩ ኣብ ጎንና ክነብር ከም ድላዩ ኣብ ጎና መንድር ክፈጥሮን ይግባል ኩላ ክትግበር ትከኣል ክሰርሕ ኢና እዚ ታሪክ እዚ ከም ዝበልናዮ እዚ ሓድሽ ትውልዲ ኣቶም ሕዝውን ዘለኹም መናእሰይ ክንደይ ተጋደልኩ ናብዚ ኣፍተኣቱ ኣይንደልን ነርና እዚ ትራ ብዙሕ ይኸፍ ኢሉ እሞ መሊስና ንኣኹም ክንእቱ ኣሓስብና ክኾኑ እውን ኣይደለናዮን ናይ ምሆን ግብር ብጉልበቶም ድላይና ክንገብር ኢና ንጉሳት ክንከውን ኢና ንጉሳት ክንከውን ተወይና ድማ ዘድፊእና ኢና እምበር ብሰላም ብሕጊ ብፖለቲካ ይወዳ እዩ ነይሩ ኩሉ ዘረባ ናትና ናትኩም ናይ ኩልና ኣይትዕንቁፍና ናይ ልምዓትና ክንሰርሕታነ እታ ጀሚርንያ ዘለና ናይ ስናይ ምሕዳር ትኹን ናይ ካልእ ሽግር ንገሌዮም ድማ ዓድኹም እዩ ኣጀኹም ሓቢርና ንልማዕ ሓቢርና ንኽበር ዘላትና ኩላ ንካፈላ እዚ እዩ ነይሩ ኩሉ ስራሕና ስለዚ ንሕና ሰላም ስለ ዝደለና ንሕና ሓቢርካ ጉዕዞ ስለ ዝደለና ከምዘይ ይኹን ክርኢና እዮም ዝከኣሎም ኩሉ እውን ገይሮም ከጥፉና ስለ ዝኾነ እውን እዩ ሕዙ ምስ ዓቕምና ዓቕምና ሒዝና ግን ሕዙ ናፍታ ስርዓት እምበር ንሕና ፀረ ኣምሓራ ይኮንና ፀረ ኤርትራ ክንከውን ኣይንኽእል ፀረ ማንም ህዝቡን ኣይኮንና ተኸባቢርና ንንበር ኢና ንብል ዘለና ተኸባቢርና ክንንብር ዘይገብሩና ግን ኣለዉ ኣብ ኣምሓራ ኣለዉ ኣብ ማእኸል ዓዲ ኣለዉ ኤርትራ እኒሄው ንዚኦም ግን ኣልስና ክቕፅል እዩ ማለት እዩ። ኣብ መወዳእታ ድማ ጸላእቲ ንትግራይ ንሓደ ሚተ ዓመታት መሊስና የኣይና ዋላ እኳ እንተበሉ ህዝቢ ትግራይ ጅግና ግና ነቲ ዝዓነወ ኣብ ውሽጢ ሓፂር ግዜ ሃኒፁ ንትግራይ ሓደ ሚተ ዓመት ንቅድሚት ከም ዘወንጭፋ ተዛሪቦም እዮም። ከምቲ ጸላእትና ዝበልዎ ሚተ ዓመት ንድሕሪት እንተኮነት ሚተ ዓመት ንቅድሚት እያ ክትጓዓዝ ሚተ ዓመት እያ ክትግስግስ መሲ ኢልዎ መንበር ትግራዋይ ገዛ ስለ ዝፈረሰ ትካላት ስለ ዘዕነው ንድሕሪት ኣይምለስን ኣብዚ ሓፀረ ግዜ እዚአን ሰሪሕና ካሊእ እውን ክነምፅ ኢና ኣብዚ ሓፀረ ግዜ እዚ ህዝቢ እዚ ንውግእ ጥራሕ ኮነ ተፈጢሩ እዚ ህዝቢ እዚ
نتيجنت راح تكنت غديو إذا حزون ذكرني أو شو عدت شو ما تروح يدخل في لسرويت الدمس سالا سرع عمد تهانوت وسرويتها كني عدت هذا التصادم بيني حزب تجري وزي وزي أو وش تساب تجري بينه هذي سعر مالة زي هذي سعر حزون أو كلها إنها سعر أو كلها إنها سعر لذا حزب جميرني هذا الناقو عزو أبزوركم أيد الله نيرو أتينا يأنا كل ملو ألنا كل ملة ألنا يا خفلت ألنا تأخوينا لجاي أينا كنا ننزل لنا أنكرنا حزون بقد سمنا زقول لك ملة بسرعة زودة بسرعة كل غدة يعلو هلنا ما تحنسنا نقولنا نزل زراجز نعب عنا عد بعنا هنوصل كله كبر زكار نكبر لنا ما فاشيشت أبي أحمدن ملافنتو زخون وررتن أبي العلي تقراي زفت أموه كل مداو والطوامن عنواتن سركن كامزي عقبومن لمون حزب تقراي بتميتن كحلق إكين دوحرن تقباراتون بمغطال ندلدل تكزة أعنيوم ولوم أبي تقراي سرحت سبع وحاقز قد تعانو فوزو تنحو فاشيشت أبيين ملافنتون تمالي دما نت بتميت يسا غزلو حزبنا كان دمس مرمو قعز سبع وحاقز زخونن نكتماتات الشرين داس اللاسن ما يتأبرن زراخب دلدل تكازة كمز عناوو رويترس تسيبو لام بسنكي معناو دلدل تكازة اتقادموون ابي تقراي زنبرا اتقامن زي تحلال خمس راحت مكففال سبع وحاقز زيادة اتقام كمز خوون انترناشنال ريسكيو كوميتيز تبغالة قبار سنناي تكال افليتو لام دلدل تكازة كمز عناو زراقا قتام بيت صحفة متحببار سبع وحاقز ودب حبرات حاقرات UN OCHAM تتقبار عبي تميت نزرك بوغنات ريديت نمبتاح زقبار سرحتي فتان كمز قبرو افليت اللهم سراويت تقراي زمزقبو مستنكراو عوات حزون كأند مزلار بزعبا مراخب تحفاش علمنا مخانو قتيل اللهم تاريخ كينات داقمن تتصحف وقعات سنة حادة كاب توم زيزن تاو عواتات تغالستي أم كوخنون مغنياتو دما ازفت عامة كاب قبطات تقراي زيتا بقسو تقادلتي عابي أفريكا نزع عابي سراويتات كلتا هاقرات مالتون سراويت إتيوبيان إيرتران بمسعر نرئسة كتما تقراي كتما مقالة كمي كمز توقطات عرو سلزر الدقي يكبل اتفولت متهيت عالمنا زي إيكونوميكس تن عالم عاب زرقو حتاب تاب أسفيرو لهم كتما مقالة عابي تحتو دطر سراويت تقراي مو على أبتي بقفعتات تسألا إستملن نشو عطا أورحات زلا أوكيناتن عابي مقاميرون تبي كمزوخون زحبرة اتمتيت زعوت فاشيشت أبي أحمد نهز بتقراي بحايلي سراويت أتوارن كم بركخ كم زيخل أبي العلم الرقاقاتون تا أب أفريكا خلاي عباي هاجر زوخونة إتيوبيا كي تبتاتن ون أسقيو كم زلو أمل كيتون فاشيشت أبي بعسو ببعداو سرويت والكملاخي إسياس أفوركن حايل أيرن الناتسنين أبتو ورار زفت سملو قنيات بلج عرخي بنيرو زبالة زي إيكونوميكست بدحرزي سرويت تقراي كم أياتاتون أبح قوتاتون ناي دباي وقب بمخطال حدش متعرراي بمقبارن أبي لعلس ألاقاتو دموق عاوت كم زمزقبة أفلي طلام حزب تقراي أبي تاريخ وريات بقعاتن وتعدراو مراحتي النافري متسيئيون أبتي أنتار بعداوين قزات استقابرة والسان قطم كم بعالوري أفريكا وجنرار رأسي ألو لابانقام أبتي أنتار سرعة درقي زتقابرة ناي عصر تشوعة عمتاوك السدمام كم بعال جنرال حيلوم أرئا جنرال تصادقان قبرة نساي سيئة أبرهان كالقوت بلحت وتعدراو مراحتن أفريئيون بي بي سي إتاماجور شوم سراويت مكل خال إتيوبيا نزنا ورون حزد ما أبي تحت من قصة تقراي نايزستة عيشة هزبا وكينات النامر حزر كبن سينترال كوماند أبال زخونون تقرالي جنرال تقارك عن قبرة نساية عمل كتو نعلم سفيح تصاب تصاب أقريب اللهم نحنا دما كمز السعب دهسي سنع لنام TPLF began its offensive to retake Mekelle, which is the capital of the Tigray region. علم تقارو نخلو مرر تحمششوم وانا ختمو ام مقالة تقص عطيرو ملا مسكيا ماتون موس انزت اف او فاششت ابي احمد جن كم مقالة حسيبو اللي يوسعيلو علم تقارو ابكرن افريكا زلو جيو بوليتيكس بقل صموم يغيرو واللو تبل تعود فاششت ابي جن تقراي اعنينا يوسعينا كتل على ايتخ النبل علم مسحك كتطويلة نسجن موتو قريبة ايامو وانجع جعب زيحلو علم بعلما وفرقالو لا ام بل عسران حرن كفل زمن استمزقبه نمرد ازخبد مستنكراو مسرحي يايلاتو كابتوم جاقانو نخور علم جنرالتنا حدا جنرال تقالك عن قبرتن سايو لو ما عانتي نزي بوليس امرار حاملكتو اب بي بي سيزلو تصحف كانك كافلوكم جنرال تقالك عن اب افريكا خابزلو بلوسات فاينست إلوو أليكس دوال أب بي بي سي زفور حاتتا جنرال تساركان بلعل سلست عبيت وقعت بحاو استفدتنا جيقنا ود تقرايو على ملغتان تنسيطتا جنرال تساركان بوتا دراو سلتي بلحن بلوس إنيو بلوو
نحزي جنرال صادقان نشعو تمهراي صادقان اب اديس ابا يونيفرسيتي تمهراي سنهوت ينيرو تمهرا يونيفرسيتي زنبرت صادقان تگراين تگراواين قديمو ب 1968 عمت امرت ناب قال ستصمبيرو ابتوان بقطر وحدات ناب زخونو بصوتو يتصمبيرو عموقتن تنو امرار حبقعتون ببصوتو تاماناي بمخانو كابتم عوي بوتا زوهاو مرحلات دما حد خوينو يبل بي بي سي ب 1983 عمت امرت دما بوحلو لمرارحات تگراين بجنرال صادقان አንተ መርሑ ደርገን በርኪሁ አዲስ አበባውን ተቆጻጽሩ በመቀጻል ጀነራል ጻድቃን አብ አዲስ አበባ መንበር ገዛ ተባህይዎ ሽዑኡ ድህሪ 15 ዓመታት ንመጀመርታ ጊዜ ምስ አንሶላን ኮቦርታን ተራኺቢብል አሌክስ ደዋል ድህሪ ሳጉምበት 1983 ዓመተ ምህረት ጀነራል ጻድቃን ምስ ብጾቱ ሰራዊት መከልኻል ሀገር ኢትዮጵያ አምህና ተጸሚዱ ኢታማጆርሹም ሰራዊት መከልኻል ኢትዮጵያን ምኻኑን በቀዑ በመቀጻል ካብ ሰራዊት ኢትዮጵያ ተጋሩ بمقدناس استمت عطنة تواطعو بهر كلوون تغيرو جنرال صادقان اب انجليز اوپن انفرسيتي بمهدرا بيزنس بيزنس ادمنستريشن يتمرقو اب انجليز زمهرو بروفيسر غرامي سلمان نصادقان تحوت مدامسي مسلاسلي نسا امروز وننه اووشتو برز عينو تطلقارز نبابو بمبالي قلصو جنرال صادقان بعستة شعاتة سمانة شدشتن عمت امرت اب سوماليا عريدو بزنبر القايدة سو قمت ببساد بتاتينو ويو جنرال صادقان إساياس نيتوبيا حدقاي بمبال مستقلاي منستر ملس زيناوي عيتسانو ينيبل أليكس دوال اب بي بي سي بزيس قحفو حاتتا بعستة شعاتة تيس عمت امرت كينات ايتو ايرترا مستجمرة كاللاسو ينيرو كاتس قالب عراف جنرال صادقان اب انجليز خوينو بهاقرة انجليز تقوص ايرو دما ستا دبوب سودان وحس نمقبار زكا اللو خلو غيرو جنرال صادقان امانقو حووحاتن فاششت ابي يحمدن سنيت نمفت ارسعيرو يخون دا امبر مسارينت فاششت ابي استرد صادقان بقزاون ننو حديقو ناب عدو تقراي ون تمليسو ابل الهزب تقراي كوينا زر امسنات مستخفته افلا لا يحديقو ناب كالسي تتنبيرو نسو طرحقنا يكونن ببوليتيكا افلا لا يسترحقو امرا رحتات تقرأي حان تقيرا تومي بال بي بي سي فاششت أبي يحمد وين جنرال تقان خسر تزاز حليفو تقرأي سراوي تاقن بحدشت عيشا حيلتات مكل خال تقرأي كتبل سيماتهم جنرال تقان وين أبتحت منقس تقرأي استسيما سينترال لكمان تخاتيتو نم إمانو زت إقم عاو تمزقبو جنرال تقان حمد لحسنا تلعين لازبلو يذكر بي بي سي مبزحتو سراوي تقرأي ترح أقرو زخولو أسوار حيزو ناب قبوتات تقرأي انسحبو يهند أمبر بساين ساو مسرح بإرتران بإيطوبيان وتادرات كابزا أتو وخبا فنسيحوم وطيوم زي نخلتي أمورتي زيس دمم مسرحي يبلو أليكس دوال جاغانونا زحالفو أربعة تاواريح سراويت ندا سلطنو انداود دبون اندا تواقو نحلي فمو نحي لميزانو قن أووشتي أربعة تاواريح أمت أتقينو مويبل شعات تسنة كلتشحين أسر سلستن عمت مرد سراويت تقرأي بقالولا بستسيما برك أو متكعتات وصيدو عند حقو سراويت فاششت أبي يحمد قن حمششوو فاششت أبي نزوي مسرح حاسو تلوو يخون دا أمبري بل أليكس دوال يخون دا أمبر فاششت أبي سراويتو تدعيخو سراويت تقرأي ببوزحات تسيس أبي وعاوتو نمزقبو بغاتس ألنتخي سراويت تقرأي نابي كبليو أليكس دوال لتنتن سراويت تقرأي كابس ألا أزمن زعو كبت تاسوارات بركز بليو سراويتو الكاملاخ إساياس كاب كبابيتات تقرأي تسأفي عوصيو دوبي هللو زولس أبسابات نسمع تقرأي قن بعلا نمحلاو أبتت أنك أقلايلوا أليكس دوال والكاملاخ إساياسو قن كلتا مرات ستتلوو تقرأي كاموسا ويدما ببتر ويانا مغدقات خالي من مارسي سراويت تقرأي نول كاملاخ إساياس قبري خليبل أليكس دوال حزب تقرأي نشمون توار حزن سلالو سلمات فنسحو بانحار نتولي علو سلاتنا قن تقاتيلو منبر ملي او ميتقبرون حزوين كال اينيك السمع راف تقاط سليو زتا امامن وتادراوي اكوناميوين بوليتيكاون عقم زلو وا تقرأي مهنات حلواتنا ندهنتنا نبغل سمنا تقرأي تسعر خبر وزبانا فرحة بيسكالو حلو اتنان دهننتنان بقلص امنا قلص امنا بيطوى بيطوى بحالي مانقد نسفلت ام نسفرو ببالحط نسفرو بعقلي نحلي كابي تلفزيون دمسي عنا تقرأي زينا تاتنا حزونا قطع اليوم
አበ ሱዳን ዝርከቡ ተጋሩ በአውት ሐየት ሰራዊት ትግራይ ሐጎሶም ገሊጾም አበ ሱዳን ከተማ ካርቱም ዝርከቡ አባላት ህዝባውያን ሐርነት ትግራይ ማህበረ ተጋሩ ማህበረ ደቀንስቲዮ በሐፈሻም አበ ክልል ካርቱም ዝነበረ ትግራዋይን አበ ማዓስከር ስደተኛታት ተንደባ አምራከባን ካልኦት ኸባቢታት እንጎርጃን ዘለው ተጋሩ ምስ ሱዳናውያን አህዋቶም ኾይኖም ሐየት ሰራዊት ትግራይ በዘመዝገቦ ድሙቅ አውት ዝተሰሙዖም ሐጎስ አበ አደባባይ ወጽዮም ከም ዝገለጹ ካብቲ ኸባቢ ዝበጽሐን ሐበሬታ አመልኪቱሎም እዞም ተጋሩ ሱዳናውያንን አበ ጎደን አታት በመውጻ ደስተኦም ከገልጹ ከም ዘዋሉን ከም ዘሐደሩን ዝገለጹ ምንጭታትና አብቲ ሰልፊ በጅግና ሰራዊትና ዘሐፈስናዮ መስተንክራው አውት ንሕበን ትግራይ ተሳዓራ አይተፈልጥን ሐዝውን ንዝተረፈና አማማትን ምዝዛም መንግስትናን ሰራዊትናን ዘድልዮ ጠለብን መፍጻም ድልዋቲና በወረርቲ ዘዓንወት ዓድና ዳግም ክናሃን ጻይና ዝብሉ ወነን ሕራነን ዝተሰቆሮም መልእኽትታት አቃሊሖም ዮም አብም ወዳታም አማኻሪ ጸጥታ መንግስት አሜሪካ መስመራኺ አረብ ኤምሬትስ አብ ጉዳይ ትግራይ ዘተ ከም ዘካይሩ ተሐቢሮም ካብ ዋይት ሃውስ ዝወፀ መግለጺ ከም ዘሐበሮ አማኻሪ ሃገራው ጸጥታ አሜሪካ ጃክ ስሊቫን መስወራሲ አራት ሕብራት አረብ ኤምሬትስ ልዑል መሐመድ ቤን ዛይድ በዛዕባ ቅሉላው ትግራይ ተዛረቦም ኣሎም ክልቲኦም ሰበ ስልጣን አብ ትግራይ ዘሎ ግርጭት ፖለቲካው ፍታሕ አብ ዝረኽበሉ ኣገባብ ከም ዝተመያየጡ ከምኡውን ብጥሜትን ጸገም ዋሕድ ዝተመጣጠነ ምግብን ይሳቀ ዘሎ ህዝቢ ትግራይ ህፁፅ ሓገዝ አብ ዝረኽበሉ ኣገባብን ከም ዝዘተዩ ተፈሊጡሎም ብንጉሳውያን ቤተሰብ ትምራሕ ዓረብ ኤምሬትስ ፋሽስት አብይ አሕመድ አብ ትግራይ ወራር እንትፍፅም ብድሮናት ኣቢላ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ከቢድ ዕንወት ከም ዘብፅሐትን መራሒ ልዑል መሓመድ ቤን ዛይድ ፋሽስት አብይ ኣሕመድ ናይ ቀረባ መሓዙት ከም ዝኾኑን ይፍለጥ እዩ ባርከስ እዚ ኸበርኩም ተመልከቲ ቴለቭዥን ድምፅያነ ትግራይ ነዝዕለት ዝበልናዮም ዜናታት እውን ኣብዚ ዛዚምና ኣለና ስለምክትታልኩም ኣመስግና ኣለና ሃለዋትናን ድሕንነትናን ብቕልፅምና ትግራይ ትስዕር ሰላም